ہے اسے منصف شہید کہتے ہیں. جب کوئی ہم مزاج مل جائے ایسے لمحے کو عید کہتے ہیں. اگر مزاج ملے سو تو ان شاء اللہ ضرور مزہ سی. اپنی اپنی فرمائشاں بھیج سو تاکہ تھوڑے مزاج سے پتہ لگے کہ کیڑی چیز سننا پسند کرتے ہیں. ملک عرفان جوجا صاحب, ملک اکرم اوان صاحب, ملک جلیل اوان صاحب, ملک طیب اوان صاحب, حمزہ خان لودھی صاحب, ملک اسلام جوجا صاحب, نسلی انسان تا نسلاں تائیں ہو نسلی انسان تنسلا تائیں سنگ دی پہچان کریں دل جتھے تر کئی سجن دے کم نہ آمل اتھے حاضر جان کرے دن خود غرض ہمیشہ غرضاتوں لگ دے قربان کرے دل چنگے نبھے ہوئے وقت دا درد حیا کدو نیچ انسان کرے دل چادر تنی ہوئیے ملک رمضان دی شادی تے باہر رونق بنی ہوئی ہے. ملک رمضان جوگیا صاحب نظر سو خان صاحب اے آ دن چل بہ سونا ہے میں آکھاں توں بہ سونا ہے اے آ دن چل بہ سونا ہے میں آکھاں توں بہ سونا ہے ستاریاں نال ساری رات اڑے لالا تھکنی ستاریاں نال ساری رات اڑے لالا تھکنی اے آ دن چل بہ سونا ہے میں آکھاں توں بہ سونا ہے اے آ دن چل بہ سونا ہے میں آکھاں توں بہ سونا ہے ستاریاں نال ساری I'm not afraid of the dark.
सोना है, ए आ दिन चल बहु सोना है।